Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Donc aujourd'hui, on va apprendre les types du lien logique, de lien logique. Donc les différents types de liens logiques. En fait, il y a quatre types de liens logiques. في عندنا أربع أنواع من les liens logiques. Les différents types de liens logiques, on distingue quatre types de liens logiques. عندنا أربع أنواع من les liens logiques. طبعا الكاتيجوريز بتاعهم. اول شيء في عندنا منهم اللي هو حاجه احنا بنسميها لي كونجونكسيون. لي كونجونكسيون في عندنا كونجونكسيون دو كورديناسيون وفي عندنا كونجونكسيون دو سوبورديناسيون. تمام. فاول حاله منهم اللي هي لي كونجونكسيون دو كورديناسيون. اوكي، بدي اشوف بس الخط واضح على الكاميرا ولا لا لو سمحتم. تمام. لي كونجونكسيون دو كورديناسيون اخذناه بفرنسي واحد بعتقد، مش ذاكر كما فرنسي في جرامر 1 ولا لا. في عندي جملة احفظها دائما، مي اوي دونك اورنيكار. لو احنا جينا حكينا انه في شخص اسمه اورنيكار، هاي الشخص هذا اسمه اورنيكار. اورنيكار. تمام. فانت احكي الجملة هذه وين اورنيكار، فهي بالتالي مي اوي دونك اورنيكار. تمام. هيها مي اوي دونك اورنيكار. فبالتالي انت ممكن تحكي جمله عشان تضلك حافظها. مي او دونك اورنيكار. لي كونجونكسيون دو كورديناسيون مي او اي دونك اورنيكار. معروفين شو معانيهم. فاللي هي لي كونجونكسيون دو كورديناسيون اللي هي دائما تربط ما بين كلمتين، ما بين جملتين، فمش ضروري انه تكون الجملتين مستقلات. تمام. راح ناخذ نتعمق في الموضوع هذا كمان شوي. باغ اكزومبل لا روت اي اونيجي. الشارع في كتير ثلج، يعني من هطول الثلج، من هطول الامطار، فصار في كتير ثلج. تمام. il faudra donc، شاف هي ما ربطت بين الجملتين داخل الجمله الثانيه. اوكي. il faudra donc mettre les chaînes. لازم نحط اللي هي الحلقات. تمام. او اللي هي بسموها لي شين، اللي حلقات الحديديه او الجنازير. تمام. هذه بسموها لي شين. وفي طبعا ممكن تكون مش حديد، في حال هطول الامطار عشان السيارات تمشي في بحطوا حلقات بتكون عباره عن بساطه من الخشب، فبسموها ليشين كلها هاي. اوكي. طيب. وفي برضو شين عباره عن سلسله بحطوها وين، سواء بلاستيكيه او حديديه، بحطوها على اطار العجل تبع السياره عشان تمشي على الثلج، فبرضو بسموها ليشين. تمام. اوكي. عندنا دوزيام تيب اللي هو لي زادفيرب. L'adverbe. Par exemple, d'abord, enfin, pourtant, par conséquent, en effet, au fait, au contraire, c'est-à-dire. طبعا راح ناخذهم أكثر لقدام. هنا on s'agite pour chasser une abeille. Qu'est-ce que ça veut dire s'agite؟ عندي verbe agiter. agiter أو agitation، الاسم بتاعها agitation اللي هو التصرف، الانفعال. تمام. أو التصرف. فبصير agiter. comment agiter par exemple si la blabla. كيف انت راح تتصرف او كيف نتصرف في حال. تمام. في عندي verbe agir وعندي agiter. تمام. agir يتصرف باسلوب. تمام. agiter يتصرف بالجسد يعني. تمام. في هذا الفرق بين الاثنين. اوكي. فبالتالي عندي on s'agite يعني احنا بننفعل pour chasser une abeille. abeille معناها النحله. تمام. Il faut au contraire rester très calme. على العكس احنا لازم نضلنا كتير هادين. تمام. طيب نشوف les prépositions. les prépositions اللي هي sont grâce à, excepté, malgré, à cause de, pour, etc. تمام. grâce à ces déductions الاستنتاجات بتاعته، يعني بفضل استنتاجاته. Hércule Poirot. résout هذا الشخص. تمام. résout يعني جاي من verbe résoudre عفوا، يحل يعني. toutes les énigmes. الإنيغم معناها الألغاز. تمام. يعني بفضل اللي هي استنتاجاته هذا الشخص استطاع انه يحل جميع الألغاز. اوكي. نشوف les conjonctions de subordination. les conjonctions de subordination par exemple parce que, tandis que, puisque, au point que, bien que, de telle sorte que, de telle manière que, à condition que, etc. تمام. si bien que, etc. طبعا هنا les conjonctions de subordination ils relient en fait une proposition principale
تمام une proposition subordonnée هنا بتربط ما بين جملة أساسية مع جملة إضافية تمام تم إضافتها. Donc ici par exemple il a accepté أو il accepte de nous accompagner يعني هو وافق إنه يعني وافق إنه يرافقنا à condition que تمام بشرط أن nous soyons prêts dans une heure بشرط إنه نحن نكون جاهزين خلال ساعة. فبالتالي في عندي الجملة الأولى عندي proposition principale وهذه subordonnée ما بتيجي subordonnée إلا بوجود البرنسيبال تمام. الآن في عنا أمثلة on a des exercices ici en fait à faire mais avant de faire les exercices je propose qu'on regarde ensemble les deux sites ici conjonction de coordination et ici il y a un autre site. Donc ici on va voir ensemble, on va regarder ensemble les conjonctions de coordination et de subordination. Ok. Ok, blablabla. Ok. Vous pouvez lire librement plus tard, il n'y a pas de souci. Mais ici on va lire ensemble les conjonctions de coordination. Les conjonctions de coordination sont celles qui relient. Ah, ils relient quoi? Ils relient deux mots, en fait, des groupes de mots, des propositions ou des phrases. Mais أو est donc hors écart. يعني بربطوا كلمات أو مجموعات كلمات أو proposition كاملة أو اللي هي الجمل. Ok? اللي هي mais أو est donc hors écart. Ils peuvent marquer l'union en fait. هي ممكن يكون هدف انها تعمل لي اللي الربط تمام او انها توحد. Excuse-moi, je suis désolé, ça a coupé l'enregistrement en fait. اسمحوا لي لانه التسجيل كان قاطع وانا بفكر بيسجل. Donc c'était à cause de la manque de l'espace sur mon portable كان بسبب نقص المساحة او المساحة على اللي هو او الذاكرة على جوالي. Je m'excuse pour la deuxième fois. Donc on revient, on était où en fait? On était ici. On était... Ok. Donc c'était pour marquer l'union عشان انه احنا نحكي او على اساس انه احنا نشتغل على نجمع ما بين عنصرين. اوكي. peuvent aussi marquer l'opposition عشان نعمل تضاد بين شغلتين pas avec mais et pourtant l'alternative ou la négation avec طبعا بواسطة ni ou la conséquence aussi par donc la conclusion اللي هو par اللي هو les mots ainsi et enfin. هنا بدك تنتبه على شغله بحكي لك les conjonctions de coordination se placent. خلينا نشوف بيصور ولا لا. اوكي. les conjonctions de coordination se placent entre les éléments qui sont chargés d'unir. هي دائما بتيجي موقعها ما بين العناصر اللي احنا لازم نجمعها مع بعض تمام. اوكي. ou parfois dans chacun de ces éléments احيانا بتكون امام كل واحده من هذه العناصر. طب ils n'ont pas de fonction ما فيش إلا وظيفة à l'intérieur de la phrase في داخل الجملة. ليه؟ لأنه هي مهمتها فقط إنه هي تكون عبارة عن رابط مش أكثر. الفونكسيون الوظيفة تاعتها طبعا ou de la proposition parce que ils sont du pur lien. طبعا هي عبارة عن روابط مجرد رابط مش أكثر. تمام. Donc, les conjonctions de subordination sont celles qui introduisent une proposition subordonnée. أخذنا الموضوع هذا إحنا في grammaire A quand on a dit que les conjonctions de subordination c'est pour relier en fait entre deux phrases. En fait, entre deux phrases, la première phrase c'est une phrase principale et la deuxième phrase c'est une phrase proposition subordonnée. Donc, proposition c'est principale et تاني شغلة عندنا proposition subordonnée. تمام؟ طيب. Les conjonctions ils établissent en dépendance entre les éléments qui les unissent. طبعا بالتم الاستقلالية. Les conjonctions de subordination peuvent avoir des formes simples. ليش بحكي لنا انه هاي بدنا تنتبه شوية لانه احيانا هي بتكون simple واحيانا بتكون composée. Qu'est-ce que ça veut dire conjonction simple ou composée? Simple c'est-à-dire un seul mot. Composé deux ou trois ou plus de deux mots en fait. D'accord? C'est-à-dire les formes simples comme que, quand, comme, quoi, si, lorsque, etc. Ou une forme composée comme par exemple alors que, si bien que, pour que, dès que, tandis que, etc. تمام؟ الآن on peut les appeler les quotients conjonctifs de subordination. أنا سريع لأنه هذا مش مهم لكن هو مهم لكن مش هو الدرس بتاعنا بصراحة. تمام؟ لأنه إحنا بدنا نفوت على وحدات داخل الكتاب. هنا فقط إحنا هنا
juste pour présenter notre travail. فقط عشان نعرف أو نقدم العمل بتاعنا. Voici la liste des principales locutions conjonctives. هنا الليست عامل لي قائمة. C'est la liste des connecteurs de subordination en fait, comme à cause de, à cause que, à cause à ce qui, à ce que, à condition que, enfin que, ainsi que, etc. en fait. Pour bien regarder la liste, je vous laisse le choix de revenir sur le site librement pour pouvoir lire quand vous voulez, مثل ما بدكم et quand vous voulez et متى ما حبيتوا. Donc vous pouvez taper sur Google, vous pouvez écrire, ممكن تكتب على Google conjonction de coordination ou conjonction de subordination. Vous allez trouver ce site parmi les résultats de recherche. راح تشوف هذا الموقع ما بين اللي هي نتائج البحث اللي هي طبعا espacefrançais.com. D'accord? OK. Ici, il nous explique la différence entre les conjonctions simples et composées. Ça, on n'a pas besoin pour l'instant. Okay. On revient pour le deuxième site, Français Facile. C'est la même chose, on le trouve parmi les résultats de recherche. C'est que des exercices pour s'entraîner على اساس انه احنا نتدرب تمام اوكي ici les conjonctions de coordination servent à relier deux mots ou deux phrases entre elles هيك عرفها quand ils sont quelles sont les conjonctions de subordination savez-vous combien il y en a non alors les voici هيها mais où est donc ornicar اوكي طيب الان يا جماعه الجمله هاي on peut retenir en fait les conjonctions de coordination إذا إحنا حفظنا الجملة. طيب هنا عمل لي exercice pour s'entraîner le frère et la sœur. لاحظين هاي إيه يا جماعة؟ on a 12 éléments. هاي العنصر الأول وهاي العنصر الثاني. ils sont oraux هاي العنصر الأول وهاي العنصر الثاني. الإيلمون ممكن يكون كلمة ممكن يكون groupe de mots ممكن يكون phrase ممكن يكون proposition. تمام؟ هنا on peut s'entraîner librement plus tard. ممكن نتدرب على الموضوع هذا بعد هيك بشكل حر. تمام هذا لكم يعني مش لإلي. تمام طيب la conjonction mais permet une position entre deux éléments. حتعمل بتسمح بعمل اللي هو opposition. هنا بتسمح بعمل un choix entre deux propositions. هنا بتسمح بعمل اللي هي الايه بتسمح بعمل ربط ما بين اسمين او جملتين او فعلين او لا بلا بلا او افعال صفات او ادفيرب. هنا بتسمح بعمل طبعا كونسيكونس. الاور طبعا هنا بحكينا هي شويه يعني بتشبه الاوبوزيسيون يعني تقريبا مثل مي. تمام لكن فيها شويه تشابه بكون طبعا ممكن تشبه دونك وممكن تشبه مي في نفس الوقت. الآن بيجي بحكي لنا ني permis d'exclure عشان نعمل استثناء. tu n'auras ni l'un ni l'autre لا راح تاخذ لا الأول ولا الثاني. اوكي la conjonction car permet d'indiquer une cause طبعا على أساس نحكي الكوز زي car زي parce que. تمام طبعا هنا في exercice je pense qu'il y a des exercices ici pour s'entraîner. je vous laisse le choix de revenir librement plus tard. Ok. طيب يا جماعة. Voici le premier site français facile. Le deuxième c'était espacefrançais.com. Ok, on revient aux exercices maintenant. Nous avons l'exercice 5. C'est le premier exercice après la définition ou les types des conjonctions. Soulignez les liens logiques et écrivez à droite. S'il s'agit إذا كان يتعلق ب s'il s'agit d'une conjonction de coordination d'un adverbe d'une préposition d'une conjonction de subordination. هلا احنا بدنا نعرف اذا هم اسمحوا لي شويه صغيره بس. هنا في عندنا جمل معنى الكلام وبدنا نشوف وين في عندي conjonction de coordination de subordination préposition او adverbe بدنا نحط تحت خط وبدنا نكتب شو نوعها هنا على الفراغ. تمام اوكي لما حكينا اضواء. اوكي il a oublié ses clés هو نسي المفاتيح بتوعه. il doit donc faire appel à un serrurier
سيرورية معناها يا جماعة اللي هو بتاع المفاتيح. سيرور اللي هو طبعا هذا اللي هو اللي بنحط فيه المفتاح، الجزر فيه. شايفين كيف تنكتب؟ سيرور. سيروريري هذه اللي هي المكان اللي بيكون اللي بيشتغل فيه الشخص اللي هو السيروريور. تمام؟ اسم المكان. اوكي. حكانا طبعا donc conjonction de coordination. Ici, je vais juste lire les phrases et les traduire pour que vous puissiez résoudre ou faire les exercices à la maison. Il ne travaille plus dans cette compagnie. لم يعد يعمل في هذه الشركة aérienne, شركة طيران, parce qu'il a été licencié le mois dernier. لأنه تم طرده اللي هو الشهر الماضي. Ok. C'est à vous de répondre ou de faire l'exercice. Malgré sa timidité, طبعا على الرغم من الخجل بتاعه. اوكي timide معناها خجل, timidité اللي هو الخجل. اوكي. Le candidat a bien réagi aux questions. اللي هو المرشح تصرف بشكل كويس على أو رد بشكل جيد على اللي هي الأسئلة المحرجة. en passant de présentateur. présentateur اللي هو مقدم البرنامج أو ممكن يكون مقدم الحفل أو العريف يعني. تمام. votre coupon de carte orange. طبعا coupon de carte orange هذه هي عبارة عن بطاقة بيحملوها للمواصلات. كيف يعني؟ يعني أنا بدي أخذ القطار لمدة شهر ألي روتور، بروح على شركة القطارات بأخذ منهم حاجة اسمها كوبون دو كارت روج عليها مثلا 30 فواياج ألي روتور، 30 رحلة رايح جاي. أو ممكن أخذ بطاقة سنوية بدفع عليها كل شهر مثلا 10 أو 20 يورو. بيعطوني البطاقة هاي، لحظة شوي، بيعطوني مثلا بطاقة زي هيك اسمها تيكي دو ترانسبور، وكل ما أطلع في القطار لازم أعملها كومبوستي أو فاليدي، تشيك بعملها تشيك بالشكل هذا. تمام. فهاي الكوبون هي بتكون إما إلها مدة شهرية أو بعدد، إما بتكون بعدد الأيام أو بالمدة الزمنية، أو إما بتكون بعدد الرحلات، فواحدة من تنتين. فهذا مثلا الكنترولور اللي هو طبعا هذا الكنترولور هو الشخص الكنترولر لما أحيانا بيطلع فجأة في القطار بيمسك واحد تعال هون التيكي بتاعك، اسمها كوبون دو كارت اورانج. تمام. فهي كارت دو ترانسبور en fait. Votre coupon de carte orange n'est plus valable. Qu'est-ce que ça veut dire ne plus valable? C'est-à-dire qu'il n'y a plus de voyage. ما فيش فيها رحلات، خلص انت ايش مفلد ومخلص كلهم، اما انه مخلص التاريخ بتاعها. تمام. Par conséquent وكنتيجة vous êtes passible، راح نعطيكم passible يعني راح نمرركم او انه الان راح تفوت على مرحلة انه انت تأخذ مخالفة d'une contravention. تمام. الان راح نعطيك مخالفة. طبعا هذا اكسبريسيون يعني هيك على اساس انه اكثر لباقة. تمام. اوكي. 4 vous prétendez diriger ce club، انه انت بتتظاهر او بتدعي انه انت بتدير هذا الكلاب. or vous n'y mettez jamais les pieds، ولكن انت عمركاش اطأت قدمك فيها، يعني يطأ قدمه اطأت قدمك فيها. تمام. اوكي. exercice 6. Même exercice, la même chose. Faites parvenir votre demande écrite. إنه أرسلنا أو نوهنا. faites parvenir هي معناها أرسلنا، ولكن ترجمتها الحرفية يعني يعطينا notification، يعني بعث لنا notification، بعث لنا إشعار. أوكي. votre demande écrite، أرسل لنا اللي هو الطلب بتاعك كتاب نصيا، و présentez-vous au magasin la semaine prochaine، أو تيجي على تيجي انت بتشرفنا بالضبط هيك بمعنى بتشرفنا على المحل الاسبوع القادم. دو il est parti très vite، يعني غادر بسرعة. si bien que بحيث اني يعني je n'ai pas eu le temps. تمام. de lui parler de notre affaire، يعني غادر بسرعة لدرجة اني انا ما قدرتش احكي له، اللي ما كانش عندي الوقت لاني احكي له او احكي له عن الافير بتاعنا، العمل بتاعنا. افير يعني معناها عمل، بنحكي ام دافير، فام دافير، رجل اعمال، امراه اعمال.
ميزافير أعمالي، وبرضه كمان ميزافير اللي هي الحقيبة والأغراض بتوع اللي بسافر فيهم ميزافير. أوكي. 3. nous annoncer une réunion، يعني أعلنوا لنا أو أعلمونا بأنه في عنا réunion imminente، يعني في الحال أو قريب الحدوث، على وشك الحدوث، اجتماع يعني راح يصير. or nous n'avons pas encore été convoqués، ولكن لحد الآن ما حدا استدعانا. يعني convoquer c'est-à-dire convoquer chaque personne، لازم تبعث له استدعاء، تعالي فلان تعالي فلان تعالي فلان، حط الإعلان وما استدعاهم الأشخاص، يعني تمام، ما بنعرف مين اللي بده يعني يحضر ومين بده يقوم أو لا. تمام. أو أحكي لكم إياه بصيغة ثانية، إنه أعلنوا لنا، حطوا لنا إعلان أو أعلمونا إنه راح يصير اجتماع يعني وشيك الحدوث، يعني حيصير قريبا، اليوم بكرة بعده، يعني مش عارفين متى، ولكن لحتى الآن ما حدا استدعانا شخصيا، يعني ما حدا استدعانا، قالوا إنه بده يصير اجتماع لكن ما استدعونا. أوكي. Même exercice pour la 3e fois. Sans entraînement, il ne pourra jamais améliorer ses résultats. بدون التدريب عمره ما يقدر طبعا يحسن نتائجه. بدك تعرف طبعا إذا في هنا موجود conjonction de subordination أو de coordination أو de adverbe أو préposition، أنت حر، بدك تشوف إذا موجود بتعلم عليه وبتحط اللي هنا. تمام. أوكي. Non pas utiliser cet escalier. لا تستخدم هذا السلم à moins d'y être invité par la direction. لا تستخدم أو لا تصعد هذا السلم إلا على الأقل يتم دعوتك من قبل الإدارة. تمام. أوكي. La fréquentation du musée parisien اللي هو التردد على هذه، طبعا تضحكوش على الكلمات موجودة جانب الرموز. هذا كتاب من 2004 أو 2005، أنا مش ذاكر كويس، أو ممكن من 2005 صراحة، فهو قديم كتير ناس أخذوه مني، وفي شيء أنا كنت أخربش غيري كان يخربش، فبالتالي أنا l'essentiel c'est de travailler. تمام. d'aller plus vite dans ce cours. الأساس أو أهم شيء إنه إحنا نسرع بعملنا. أوكي. Donc la fréquentation du musée parisien اللي هو التردد على اللي هي musée اللي هي متاحف باريس أو المتاحف الباريسية، notamment وبشكل خاص. تمام. celle de Louvre، هذا اللي هو طبعا متحف اللوفر، et en hausse constante، طبعا في تصاعد مستمر. اوكي. طبعا انت بدك تشوف الموجود، انا طبعا حال البعض منهم. الان احنا نتوقف لحد هنا، بدي اشوف الفيديو هذا. اوكي. بتشكركم كثير ان شاء الله. الفيديو هذا راح يكون من ضمن الفيديوهات بتاعت الاسبوع الاول. الى اللقاء ان شاء الله في فيديوهات الاسبوع القادم. السلام عليكم ورحمة الله وبركاته. et à très bientôt. Merci.